نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العظيم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ دوست و براتاں، مرچی یک دو حدیث وانی، پدا روچگی ءِ فدیہ ءِ مسائل ہم انشاءاللہ بیان کنی، صدقۃ الفطر ءِ بابت ہم کمو گپ جنی۔ کجا مردم ءَ زکات دات کنے، کجا مردم ءَ دات نہ کنے، ای بابت ءَ انشاءاللہ گپ جنی۔ ٹیم بو کہ کجا چیزا روچگی پروشی، انشاءاللہ شام ساتھ ساتھ بیان کنی۔ منی واجہ دوست و براتاں، رمضان ای مبارکیں ماہی۔ اللہ فرمانی، شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ رمضان ہما مبارکیں بابرکتیں ماہ، من اللہ پاک ءَ وتی پاکیں مقدسیں کتاب ءَ را اے ماہ ءِ توکا نازل کتا۔ اے ماہ کتاب ءِ ماہ ایں، تلاوت ءِ ماہ ایں، عبادت ءِ ماہ ایں، ذکر ءِ ماہ ایں۔ اے وڑی ہم اللہ ءِ نیکیں بندہ ہستاں، سے سے روچ ءِ سرا، چار چار روچ ءِ سرا یک قرآنے ختم کنگا۔ تیگیں اے وڑی ایں مردم ہم ہستیں کہ افسوس ءِ گپ ایں کہ سالانی سال گوزی ءَ یک قرآنے ہم ختم نہ بی۔ سالانی سال گوزی ءَ یک قرآن پاک ختم نہ بی۔ آئی واسطہ قرآن پاک وانگ بوجی۔ حالانکہ اللہ فرمانی، هدى للناس، مردمانی ہدایت ءِ واسطہ من قرآن نازل کتا۔ اے واسطہ ایر نہ کتا کہ لوگا ایر کن سوچکی دود داری۔ اے واسطہ ایر نہ کتا لوگا جن کیت قرآن بکش الماری ءَ چی۔ اے واسطہ ایر نہ کتا کہ نازل نہ کتا کہ زلزلہ طوفان کہ قرآن دست دلا بکن، یا اللہ اے قرآن برکتا اے زلزلہ طوفان بدار۔ نا، اللہ جی قرآن ما نازل کتے مردمانی واسطہ ہدایت ایں۔ مردم ایشی سر عمل بکناں کامیاب باں۔ وبینات من الہدی، اے مکمل، یعنی کہ کلی روشنائی، سیدھیں راہ پیش داری۔ والفرقان من الہدی والفرقان، حق و باطل فیصلہ کنت قرآن۔ اے قرآن ترا گوشی اے حق ایں، اے باطل ایں، اے صحیح ایں، اے غلط ایں۔ تیگیں اے فیصلہ قرآن پیش داری منی واجہ دوست و براتاں۔ اے کارا مکن خراب ایں، اے کارا بکن کہ شر ایں، اے تئی فائدہ ایں، اے تئی نقصان ایں۔ تو آ قوم مردماں کہ قرآن زرتا اللہ برز و بلند کتگا۔ ہر قوم مردماں کہ قرآن پشتا دور داتگا، اللہ پاک آ مان پشتا دور داتا۔ نو آئی دوست و برات، اللہ ءِ نبی یک رندے، رمضان ماہ ءَ واجہ گوئی صحابہ کرام نزدیک ءَ بیائے۔ صحابہ کرام نزدیک ءَ اتکا۔ واجہ منبر سرا لکپتا، چونکہ من نشتگاں اے منبری۔ ایشی سے حصہ، یکی، دو، سے۔ واجہ وھدے کہ منبر سرا لکپت، واجہ وتی قدم مبارک اولی حصہ ایر کو، واجہ گو آمین۔ واجہ پدا وتی قدم مبارک دومی حصہ ایر کو، واجہ گو آمین۔ واجہ وتی قدم مبارک کہ سیمی حصہ ایر کو، واجہ گو آمین۔ واجہ خطبہ دا، خطبہ جی پارگ بو جلائی رد۔ صحابہ کرام ہر وقت دین بابت جست کتا اللہ نبی را۔ ما جست نہ کن، اے چیزا را عیب سمجھی۔ نماز ءِ چچو مسائل آں، واجہ اے چیزا منا چی غلطی بوتا، بارے منی نماز بو نہ بو، وضو بو نہ بو، منی پاکی بو نہ بو، ما اے چیزا را عیب کنیں، عیب سمجھی۔ صحابہ کرام گوشت، یا رسول اللہ، تو ہر وقت منبر سرا لکپتگے، ما ترا دیستا، تو بیان کتا، خطبہ داتا۔ مرچی ما ترا یک عجیب و غریب چیزی اچ دیستا۔ تو لکپتے اولی قدم ایر کو آمین، دومی آمین، سمی آمین۔ آمین مردم ہما وھد ءَ کن کہ یکے دعا بکا، دومی آمین کا۔ دعا لوٹگا ہم کسارا نہ گندگا۔ اللہ نبی فرمائیں، اے وقتا جبرائیل علیہ الصلوۃ والسلام کہ منی کرا آت، آئی سے بد دعا کو، منا گوشت تو آمین کا، مئی بد دعا سبرا ما آمین کو۔ اے ہم شما بزانے آمین معنی ہمشی کہ ہمے وڑ بے با، یا اللہ قبول بکا۔ مثال گپ من گو، یا اللہ مارا جنت داخل بکا، تو گوشے آمین، یا اللہ مارا داخل بکا، ہمے وڑ بکا، ہمے دعا قبول بکا۔ یا آمین معنی قبول بوا، یا اللہ قبول بکا۔ پاک پیغمبر فرمائے، جبرائیل گوشت، ہلاک بے با، برباد بے با، ہما مردم کہ آئی مات و پت یا کہ دوینا چی یکی پیر و عاجزی، چوک یعنی کہ آنی خدمتا نکا، آن جنتا داخل نکا۔ یعنی کہ چوک مات و پت خدمتا نکا کہ آ جنت بکٹی، چوک جنت بکٹی۔ دوئیں پیراں یا کہ یکی پیریں، چوک کے فرض بن کہ مات و پت خدمتا بکا، اچو خدمت بکا کہ اللہ راضی بی بی، چوکار اللہ جنتا داخل بکا۔ بلے ای چوک نو مات و پتانا توجہ ندا، آنی خدمتا نکاں۔ جبرائیل گو ای ہلاک بے با، پاکیں پیغمبر گو آمین، ای ہلاک بوگے لائق۔ مات و پتاں رودیں تا، آئے ننکی حالتا مات آئی دنیا درائیں مسی رلی ششتگا۔ پتا ای واسطہ مزدوری کتا۔ یقین ترا گوشی من زانی آ مردما، مار شمار اللہ مال داتا، ای چیزا من تو سمجھت نہ کنی، بلے مال جستا اللہ کا۔ یقین گوشی اللہ قسم اچیں غریبا، آ اچو زر نے کہ پوتا سینڈلی بزوری نوکی، ایدے گودی بزوری، بلے تو چوکارا دا کہ منی چوک ایدے نوکی گود گورا بکا، سینڈل پادا بکا، گونڈو ایرا کلاگ مبنداں، وت ہمے کہ گوستگیں سال گودانا گورا کن، وتی گزارا کن۔ نو چوک مزن بی، لائق بی، مات و پتیں خدمتا نہ کن، گڑا اے چوک تو چی وجہ کامیاب بی؟ تو منی واجہ دوستو براتاں، پت وتارا ٹہینی گزارا کن، بلے چوکارا خیالا کن۔ تو اللہ نبی فرمائے، ہر مردم دی مات و پتا ناراض کن، تو آ ہما وھد تک نہ مری جب تک جندے چوکا ایرا ہمے وڑ رسوا نہ کنا۔ جیسی کرنی ویسی بھرنی۔ تو گلہ کشے گلہ رودی۔ تو گلہ دان چنڈے تا زیتون نہ رودی۔ ہما وڑ کنے ہما وڑ تی گما کنگ بی۔ واجہ فرمائے، پت جنت دروازگا چی دروازگی۔ ہر کسی دل لوٹی ای خدمتا بکن، دروازگا حاصل بکن، ہر کسی دل نہ لوٹی آ ناراض بکن، جہنم دروازگا حاصل بکن۔ انو ٹیم نی، ما مات و پت بابت ای حدیث انگت تک دیما ببرا، تو بس ہمچو بس من واجہ دوست و براتا۔ لہذا ہر کسی مات و پت زندگاں، آنی خدمتا بکن۔ مرتگاں، آنی واسطہ روزانہ دعا بکن۔ روزانہ ہیرات بکن، 10 کلدار بی، 20 کلدار بی، اشاں چی آنی میت واسطہ تو ہیرات کنگے، آ سکون تا بی۔ اللہ ای درجات نا بلند کن۔ ای خیرات کنگ، ای دعا کنگ، ای بلائیں چیز، میت سک فائدہ بی، سک فائدہ بی۔ تو واجہ فرمائنت کہ یک مردمے نا بڈگائیں آپ توکا، تو گندے یا زندگی موت کشمکش توکائیں، بڈگائیں۔ نو یک مردم واجہ چی دستا بیگی آپ چی بکشی، چوچو سکون بی۔ واجہ فرمائے تئی میت اچو بڈگائیں تو خیرات کنے اچو سکون بی۔ اللہ اکبر۔ ای گپ میں سمجھا نہیں، اللہ بکن گپ میں سمجھا بیا۔ تو دومی نمبر آ جبرائیل کو کہ ہلاک بے با، برباد بے با، ما مردم کہ تئی نام کہ محمد آ درود نوانی صلی اللہ علیہ وسلم نگوشی۔ ای درود صلی اللہ علیہ وسلم۔ واجہ گو آمین۔ اچو احسان کہ، اچو شری کہ واجہ محمد رسول اللہ امت گما کتا، میں مات و پتا میں گما نہ کتا۔ اگر مرچی من تو مات و پت مقام و مرتبہ پجا کاریں، گڑا پاکیں پیغمبر برکتا، یہ تعلیم برکتا، ورنہ برو غیر مسلمان ملک توکا مات و پت پیر بانا اولڈ ہاؤس تا بند کنا دور دیا۔ ہما روچا سال پورا بی نو رواں پتے چارگا، باز نہ روئی چارگا۔ ہما روچا کہ دفتر والا ایرا حال داں تئی پت وفات بوتا، چیزی چوک کہ جنازہ شرکت کا، یعنی وتی طریقہ کپن دپن کا، چیزی چوک کرا ٹیم ہم نہ رسی۔ ما گوشاں سال پورا بی کافرانی طریقہ ایں، مرچی چی مادر ڈے ایں، مرچی پادر ڈے ایں۔ ای شیطانانی ہمیشہ طریقہ ایں، سال سرا وتی مات و پت ملاقات اولڈ ہاؤس بند کنا، چی مرچی مادر ڈے ایں، پادر ڈے ایں۔ اسلام توکا مادر ڈے، پادر ڈے نے، 360 روچاں، بلکہ تو زندگ ئے، تئی واسطہ مادر ڈے ایں، پادر ڈے ایں، ای خدمت بکا۔ ای سال پورا بی رہوں پلی براں، مچ مادر ڈے ایں، پادر ڈے ایں، من پتے ملاقاتا روگا۔ نا، اسلام توکا ای وڑی چیز نہیں۔ تو زندگ ئے، تئی واسطہ مادر ڈے ایں، پادر ڈے ایں، ای خدمت بکا۔ تاکہ ترا سامانی مات و پتے خدمت بکا، ای تئی مادر ڈے و پادر ڈے ایں۔ سمجھے پدا گی؟ اے تعلیم واجہ محمد رسول اللہ داتگ، مچی من تو مات و پتے مقامہ پجہ کاریں، گوارے مقامہ پجہ کاریں، براتے مقامہ پجہ کاریں۔ ٹھیک ہے، انسانی زندگی گوازینگاں، آ جانوری زندگی گوازینگاں، کچکے گوشتا وراں، سورے گوشتا وراں، آنی کرا تمیز نہیں، اچو آزاداں۔ برو ڈنی ملک چکر بجا۔ تو منی دیما بیا، منی جنا بہ بر، من تئی جنا بہ بری، تو منی چکا گاڑی سرا کن بہ بر، من تئی چکا گاڑی سرا بہ بری۔ آ آزاد ہاں، گوشے ما آزاد ہاں۔ اے درندئی زندگی، کچکی زندگی، جانوری زندگی۔ آ چیزاں غسل چیئے، ٹشو پیپر لتار بس دور دے بس ختم۔ اے اسلام من و ترا گوشی کہ تو اگر ازواجی زندگی گوازینے، اے طریقہ غسل بکن، پاکی حاصل بکن۔ اگر مرچی واجہ محمد رسول اللہ دعا مبوتیں تاں، یقین گوشی میں شکل تبدیل بوتگ ات۔ واجہ دعا کو، یا اللہ منی امتا را دنیا توکا گرفت مکن، شکل تبدیل مکن۔ گوستگیں قوما یک غلطی کتا، اللہ فوراً عذاب داتگا۔ ٹیم نے کہ میں گپ بجیں، یک واقعہ سنائیں۔ اللہ گو بنی اسرائیل والا، قرآن توکا واقعہ مانے۔ ہفتہ روچا، شنبے روچا ماہیگ مگرے، باقی دوران روچا ماہیگ بگرے۔ چیزی روچا نگے، پتہ چونکو شنبے روچا واجہ ماہیگ گے۔ شپا وپتاں وتی لوگا۔ قردۃ خاسئین، اللہ گوشگیں صبح درا ما سور و شادو جوڑ کتا۔ سے روچے توکا پد درا ختم کتا اللہ۔ سمجھے پدا گے؟ یک حکمی نہ زرتے اللہ، اماما چی چی حکم اللہ پروشگان، نماز، روچگ، حج، زکات، ای درا میں زندگی تو دراگاں، بد نظری بوگائیں، دروگ بوگائیں، ملاوٹ بوگائیں، چچو غلط کار کنگا، اگر مرچی میں شکل تبدیل نہ بوگا، ای پاکیں پیغمبر احسان ایں۔ ای نبی سرا روزانہ تا 100 رند درود بوان دیم بدے، اگر گیشتر وانت نہ کنے، بنند و درود بوان۔ واجہ فرما، ہر کس زیادہ من سرا درود وانی، من شفاعت ای نصیب بی۔ قیامت منا چہ نزدیک بی۔ درود برکت اللہ مشکلان حل کن، پریشانی دور کن، مردمان دلے توکا تئی محبت، عزت، احترام مان کن۔ سیمی نمبر من واجہ دوست و براتاں، جبرائیل گو، ہلاک بہ با، برباد بہ با ہما مردم کہ رمضان وڑیں مبارکیں ماہے گوزی ختم بی، ای وتی مغفرت نہ کنائینی اللہ بارگاہ، آئی مغفرت نہ بی، ای ہلاک بہ با، واجہ گو آمین۔ ای ہما مبارکیں ماہ، اللہ رحمت ہورے پیما رچگا، نفلی وانے پرد ثوابیں، پرد وانے 70 پرد ثوابیں، پوریں سالا وتر جماعت نہ با، ای ماہ جماعت با، پوریں سالا کس 20 رکعت نہ وانی، ای ماہ توکا 20 رکعت تراویح وانگ بی، اعتکاف ثواب الگیں، صدقۃ الفطر ثواب الگیں، تراویح وانگ ثواب الگیں، سحور ثواب الگیں، آخری دہیں عشران ثواب الگیں، روچگدار دعا قبول بی، روچگدار واسطہ اللہ پرشتہ رحمت دعا کنا۔ تا دبو جتگ، انگت اگے روچگی رمضان ماہ گناہ توکا مبتلا ایں، ماہ ختم بی شی مغفرت نبی، اللہ نافرمانی کنگا، اچو کہ باقی ماہ ہما وڑ گناہ، گانا، دروگ، فلم، گندیں تصویر، دھوکہ بازی، اچی کہ خرابی کہ یک باقی ماہ کتگ، رمضان ماہ ما ہمے وڑ کنگا ایں۔ اے ماہ الی شے گناہ معاف کنگ نہ با۔ جبرائیل گو اے ہلاک بہ با، واجہ گو آمین۔ اے ہلاک بوگ لائق ایں۔ مرچی بیچارہ نوجوان مسلمان کہ ماہ توکا چچو گناہ کنگا۔ تیگیں چچو گناہ کنگا، چچو اللہ نافرمانی کنگا۔ باز اچھے مردماں روچگ ہم نیاں، جواناں، اٹا کٹاں روچگ نیاں۔ باز اچھے مردماں گوشیں، واجہ مے گما روچگی نبی، ما پدیا دیاں، ما ہم اے بابت گپ جنیں آخرا۔ اے وڑ نہیں منی واجہ دوست و براتاں کہ تو شما پدیا دیں، منی سرا آزاد بی، نا، اے وڑ نہیں۔ تو سمجھگا ئے۔ واجہ فرمائی، ماہ توکا اللہ مردمانی مغفرت کن، روچگ دارانی دعا نہ قبول کن، بد نصیبی مردماں ماہ کہ ماہ توکا محروم بی، من نہ گوشم، اللہ نبی گوشگا ئے۔ بد نصیبی مردم ہما کہ ماہ توکا محروم بی۔ گڑا منی واجہ دوست و براتاں، اے ماہ قدرا بزانے، بلائیں مبارکیں ماہ، اے ماہ گے 15 روچ گوستا، چچو روچ دگہ پشت کپتا، حسابی روچ پشت کپتا۔ اے ہما ماہ کہ واجہ، آ واجہ آخری عشرہ ہر وقت اعتکاف کتا واجہ۔ ہما سالا کہ واجہ وفات بوگا، واجہ 20 روچ اعتکاف کت۔ گوش در حدیثا، یک رندی اللہ نبی اعتکاف کت۔ اعتکاف واجہ نشت، وتی تمبو توکا جتگت، وتی تمبو خیمہ۔ صحابہ کرام واجہ ہمراہی اعتکاف نشتاں۔ 10 روچ گوست، دگہ 10 روچ واجہ اعتکاف کت، دگہ 10 روچ پورا روگا۔ واجہ پدا وتی سر مبارک خیمہ چی کشت، گوشی، صحاباں، پرشتہ اتکا اللہ نیمگا من اطلاع داتگی کہ شپ قدر رمضان آخری عشرہ توکائیں، لہذا شمے توکا ہر مردم منی ہمراہ یہ 20 روچ اعتکاف کتا، یہ آخری عشرہ ہم اعتکاف بکن۔ واجہ یہ پورے ماہ گوں اعتکاف گوازیں۔ اعتکاف شما زانے کہ مردم مسجد نندی، ڈنہ نہ روتی۔ مے نبی بجا چچو عبادت کنگا، ما چچو کنگا۔ ما تراویح وانگا تیار نہ ایں، ما روچگ بوگا تیار نہ ایں، ما نو کجا اعتکاف کنیں؟ واجہ فرمائے، ہر مردم اعتکاف کن رمضان آخری عشرہ، آئی دو حج دو عمرہ ثواب رسی۔ دو حج دو عمرہ ثواب رسی۔ یک روچی بیائے، وتی بستراں بیارے، اللہ لوگا جمع کن، یا اللہ من تئی درے تا اتکگا، نشتگا، جب تک کہ تو منی مسئلہ حل نہ کنے، من پاد نیاگاں۔ تو مرچی ما اللہ ءِ در یلہ کتا، گڑا ما وزیر و گزیرانی بیٹک ءِ تہا کپتگاں، سالانی سال ہم مئے مسئلہ حل نہ باں۔ گپ صافیں گپیں۔ اللہ ءِ در ءِ تہا بگپ، اللہ کریمی، قدردانی۔ تو گوش دار حدیثا، واجہ پر اعتکاف والا گناہ چی محفوظ بی، ہمیچو مردم نیکی کنا اعتکاف والا ہمیچو ثواب رسی۔ پرچا کہ آ اعتکاف نشتا، جنازہ شت نہ کن، بیمار چارگا شت نہ کن، ہر مردم جنازہ روتی شریک بی، بیمار چارگا رو کجا نیکی کن، اعتکاف والا مسجد نشتا، یہ رہی ثواب رسن دورا۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اعتکاف نشتگا۔ یک شخص اتک و پریشان، غمزدہ، آئی سلام دا، خاموش نشت۔ حضرت عبداللہ بن عباس زانتی پریشان، چہرہ پجا، گوشی، من گندگاں تو پریشان نظر پیدا کے۔ گوشی، آؤ، اللہ نبی ناکوزت، من پریشان ہاں۔ چی مسئلہ ہے؟ گوشی، واجہ پلانی من وام پر حق گوں، من اللہ قسم من شنا ادا کت نہ کنی۔ چون شہریں مردم بوتگاں، وام پر بوتگ، پریشان بوتگ، ما ادا بکنیں۔ ادا کنگ من توکا گنجائش نی۔ عبداللہ بن عباس گو، گڑا من بیاں ہمے مردمے کرا تئی سفارش بکناں، یا ترا مہلت بداں، یا کہ کم و کم بکن تئی پیسانا، یا ترا معاف بکن۔ شو واجہ ہرچی کہ تو مناسب سمجھے۔ عبداللہ بن عباس چمپلانا زور ڈنا درا، شو واجہ تو اعتکاف نیے؟ شی آئی چماں ارس درت۔ شی بلے من اعتکاف ہوں۔ آ وقت دیر نہ، ای پاک واجہ قبر نیمگا اشارہ کو، واجہ محمد رسول اللہ چی ما اشکتا۔ ہر مردم وتی مسلمان برات واسطہ رو جائزیں کارا کوشش کن کہ اللہ شی مسئلہ را حل بکن، شی کارا را شر بکن۔ ای 10 سال اعتکاف چی شتر و بہترین۔ کسی یک روچی اللہ رضا خاطر اعتکاف کن، سے خندق ایر اللہ جہنم چی دور پرمائنی۔ یک خندق فاصلہ زمین و آسمان چچو پرا و دراجاں، چچو دورانی درمیان فاصلہ ہیں۔ اللہ پاک ای مردم را چو جہنم چی دور پرمائنی۔ ای حدیث چی مارا دو چیز معلوم بو۔ یک روچی اعتکاف کو، سے خندق اللہ تا جہنم چی دور پرمانی۔ آ خندق دراجی و پرائی، زمین و آسمان دراجی و پرائی، چی انگا تک مستر، اللہ تا ہمچو دور پرمانی جہنم چی۔ دومی نمبر ای حدیث چی مارا ای معلوم بو کہ تو یک مسلمان یہ جائزیں کار بابت کوشش کنے، منی ذریعہ اللہ چی کارا را شر بکن، جائزیں کاریں۔ تیگی یا جاگہ سفارش کنے، جائزیں سفارش، بلے شریں جائزیں کارے کہ اللہ ای مسئلہ را حل بکاں، اللہ تا 10 سال اعتکاف ثواب عطا فرمائے۔ ما دورا عزم بکناں کہ اللہ منا اگر عزت داتا، اللہ منا مال داتا، اللہ منا واجہ کاری داتا، سربراہی داتا، منا افسری کتا یا منا صاحبی کتا، منی ذریعہ دومی کار شر بی بی، اللہ رضا واسطہ، بلے مطلب ہچ بس اللہ ہے۔ گورا اللہ ترا راضی بی۔ اینا مالدار کاں، ای مدد کنے، غریب کاں، تئی پارٹی مردم نیاں تو آں دکا دے۔ نا، اللہ رضا خاطر ای بابت کوشش بکاں، اللہ تا 10 سال اعتکاف ثواب دا۔ درا اعتکاف بنندے، رمضان آخری عشرہ، 20 رمضان روچ برکت بوگا ساری ساری مردم مسجد بیتیں۔ اور ہر مردم اعتکاف نندی، وتی مسجد پیش امام را جست بکن، واجہ اعتکاف مسائل چی آں، ہم سیکھگ لوٹاں۔ دومی نمبر منی واجہ دوست و براتاں فدیہ۔ باز مردم منا جست کناں، واجہ ما روچگ بوت نہ کنی، ما فدیہ بدیاں، چچو بدیاں؟ گوش دارے، شر گوش دارے۔ یاد بکن منی واجہ دوست و براتاں، فدیہ ہما مردم بداں، صحیح طریقہ گوش دارے۔ فدیہ ہما مردم دات کاں، پیریں، عاجزیں، اچو مریضیں، پیریں، عاجزیں، اچو مریضیں، اور آئی شر بوگ امکان کم آ۔ دیما مئی شر بوگ امکان کم آ۔ اے مردم فدیہ داں، یک روچگی فدیہ، یعنی کہ 2 کلو گندم بقدر دیگی 30 روچے ہمیں حسابا، انو میش میں علاقہ گندم قیمت 2 کلو ہے 300 کلدارے، تو لہذا یک روچگی فدیہ ای 300 کلداراں پورے ماہ کا ضرب بدن چچو بنا۔ ہما مریض کہ پیریں، عاجزیں، مریضیں روچگ داشت نہ کاں، آ فدیہ دات کاں، ہر مریض فدیہ دات نہ کاں۔ انو مثال ء گپ ء جنی آدم چک ء سرا چلگ بوتا، اے ٹیم ء روچگی ماپ ء، نماز ماپ ایں، بلے اے فدیہ دات نہ کاں، رمضان ء بعد کم کم ء روچگی بدلیاں بداں۔ جنی آدم جنینی حساب ء کہ ماہانہ حساب، اے حالت ء روچگ ء را ما روچگ بوت نہ کاں، رمضان ء چہ بعد روچگ ء چے بکاں، قضائی ء بداں، اے فدیہ دات نہ کاں۔ یک مردمے سفر ء وجہ ء روچگ بوت نہ کاں، آ رندا قضائی بداں۔ یک مردمے وقتی طور ء بیماریں، دل ء آپریشن بوتا، آ فدیہ دات نہ کاں، آ رندا کم کم ء روچگ ء قضائی ء بداں، ماہ 5 روچ داں، ماہ 2 روچ داں، ماہ 3 روچ داں، اے مرضی۔ من نہ گوشگ، اللہ قرآن گوشگ، گوش دارے۔ ومن کان مریضا او علی، گوش دارے۔ فمن شہد منکم الشہر فلیصم۔ اللہ فرمانی، وھدے کہ مبارکی ماہ رمضان شمارا دست کپت، شما چون بہ بے ماہ روچگ بدارے۔ ومن کان مریضا، اگر یک مردمی مریضیں، بیماریں، او علی سفر، اگر یک مردمی سفر توکا روچگ بوت نہ کاں، اودا انتظام نے، فعدۃ من ایام اخر، ہمیچو روچا کہ آ روچگ نہ بوتا، بیماری وجہ، سفر وجہ، آ رندا وتی روچگانی بدلیانا بداں، فدیہ مداں، قضائی بداں، بدلی بداں۔ یرید اللہ بکم الیسر، اللہ شمے واسطہ آسانی لوٹی۔ اللہ بگوشت نا، سفر آئے، بیمار، ہر حالتا روچگ بدار۔ اللہ ہم گوشت کتگا، بلے اللہ گوشگا نا، من اللہ چون کنگا؟ یرید بکم الیسر، اللہ شمے واسطہ آسانی لوٹی، ولا یرید بکم العسر، اللہ شمے واسطہ مشکل سختی نہ کنتی اللہ، ولتکملوا العدۃ، وتی حسابانا پورا بکنے، اچی کہ پشت کپتانا پورا بکنے۔ ولتکبروا اللہ، من اللہ تکبیر را بیان بکنے، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد، علی ما ہداکم ولعلکم تشکرون۔ اللہ شمارا راہ پیش داشتا، اللہ فرمانی منی شکر را ادا بکنے، لعلکم تشکرون، منی شکر را ادا بکنے، منی اللہ شمارا راہ پیش داشتا۔ شمارا معلوم بوگے، ہر مردم فدیہ دات نہ کاں۔ اچی مردم منا کاں جست کناں، کلے بلوچانی تربت ء بے گوادر ء پیدل رو یا جاگہ دم نہ کاں، شی ما چچو فدیہ بدیں۔ اچو اٹا کٹاں۔ ٹھیکی؟ تو منی واجہ دوست و براتاں، فدیہ ہر مریض واسطہ نہیں، چیزا بسمجھے۔ آخری نمبر یکی جو صدقۃ الفطر ء گوش دارے، چچکیں سالا کسے گندم حسابا دا 300 کلدار، یک مردمی صدقۃ الفطری۔ ٹھیک ہے، چوک اگر نابالغاں، پتے ذمہ۔ جنین ہے، مرد ذمہ نہیں۔ اگر جنین مالداری، جنین وتی وت دیگی۔ ہاں، مرد وتی خوشی دنتی، جنین حال بدن، من تئی دیگا ہوں، ٹھیک ہے۔ گندم حساب 300 کلدارے، جو حساب 700 کلدارے، یک مردمی ہے۔ اور نا حساب 700 کلداریں یک مردمیے، اور مئے میچ حساب 4550 کلداریں یک مردمیے۔ مئے شمے پاکیں پیغمبر مئے میچ حساب داتا تاکہ گیش چہ گیش منی مال غریبانی سرا خرچ بہ بی۔ لہذا ہر مردم اشان تو خرچی داں ادا بی، بلے کوشش بکنے گیشا چہ گیش بدیے۔ اور نابالغیں چکانی ہم شمے سرا ہستاں، آنی ہم پتے ذمہ، پتا ادا کنگیاں۔ ہمیں پیما جنی آدم مالدار، جنی آدم جندے ذمہ ہیں، ہم آئی را ادا کنگ لوٹاں۔ اے غریبانا، مسکینانا، جنوزامانا ہمیشہ نہ دیگیاں۔ نو دومی نمبر زکات تو کیارا دات کنے، کیارا دات نہ کنے، گوش دارے۔ منی واجہ دوست و براتاں، زکات ماتا دات نہ کنے، پتا دات نہ کنے، پیرکا، بلکا، نماسگا، چکا، کڑاسگا، ایشان زکات دات نہ کنے۔ یکے کافرا را زکات دات نہ کنے، کجا کافرے بی، تئی علاقہ گی، دگہ علاقہ گی، آئی زکات دات نہ کنے۔ سید کہ اللہ نبی اولادا، ٹھیک ہے، تو آن ہم زکات دات نہ کنے۔ مسجد تعمیراتی کارا، مدرسہ، مسجد تعمیراتی کار بوگا، ایشان زکات دات نہ کنے۔ ہاں، ہما مدرسہ کہ طالب وانگا، رہائشی طالبا، آنی ورگ چرگ، ہما مدرسہ ذمہ ہیں، اودا زکات دات کنے۔ بلے ہما کہ مدرسہ کہ تو آن زانے تئی علاقہ گا، اے کہ نہ چندہ والا دور درازا کن کاران مارانا چے، اے زانگ نہ بہ ایشان، بلے مدرسہ ہا یا نی، ایشی پتہ کس صحیح طریقہ گوشت نہ کن، ٹھیک ہے؟ ایشان مدد بکنے، زکات مہ دیے۔ زکات آنا ہما مدرسہ کہ تو زانے کہ اودا کہ واقعی مدرسہ ہا گونڈو وانگا، ہمانا بدیے زکات مالا، خیال بکنے، اچو دیم نہیں۔ مالدار ہم دات نہ کنے زکات۔ باقی گوار، برات، ناکوزات، ترزات، ہرچی کہ غریباں، تو آن دات کنے۔ جن مردا دات نہ کن، مرد جنارا زکات دات نہ کن، غیر مسلم را ہم تو زکات دات نہ کنے۔ تو منی واجہ دوست و براتاں، ہمیں پیما باقی ہر کس غریبی تو آئی را زکات دات کنے۔ منی واجہ دوست و براتاں، ہمیں پیما رفاہی ادارہ ہستاں۔ تو گوشے من یک ایمبولینس چست کناں، واجہ رفاہی ادارہ دیں، غریبانی بلی مدد کناں، دات نہ کنے۔ زکات واسطہ غریب دستا بدے، ایرا ملکیت بنائیں۔ ٹھیک ہے؟ آئی حوالہ ترا کنگی، غریب حوالہ کنگی، ہاں۔ تو غریب لوگی بس دا برو کہ تئی لوگ غریب حوالہ کو، ٹھیک ہے۔ سمجھے پدا کے؟ تو ہمیں پیما اے چیزانی خیال داری بکنے، ہرچی نہ سمجھے، جست کت کنے، علماء کرام جست بکنے، زکات بابت باز احتیاط بکنے، نہیں ہرچی دستی تو ہر کس دیے منی کرے یکی کار آئیں غیر مسلمی مم دیان نہیں۔ نہ منی واجہ دوست و براتاں۔ ہمیں پیما زکات چی تئی کرا یکی کارائیں، آئی تئی وتی زکات مالا چی تنخواہ دات نہ کنے، پیش امام تنخواہ دات نہ کنے کہ مثال کہ پہ 20,000 کشتا، منا پیش امام تنخواہ دی کہ ہمیں زکات مالا چی دینی کہ 20,000 ہاں۔ نہ، تنخواہ کا الگ بدے، زکات مالا چی تنخواہ مہ دے، آئی اچو دات کنے۔ اے چیزے خیال داری منی واجہ دوست و براتاں بکنے، اے ضروری چیزا، اے نہ کہ عبادت اچو دیم نہ بی، ہر عبادت بی، نماز بی، روچگ بی، حج بی، زکات بی، آ سکگ لوٹی منی واجہ دوست و براتاں۔ ایشان بسکے اور ایشان علماء کرام جست بکنے۔ آخری مسئلہ منی واجہ دوست و براتاں، اے نہ بعض مردم جست کنن، واجہ سر زکات چونی؟ گوش دارے۔ سر مختلف کوالٹی ہستاں، 18 کریٹ، 20 کریٹ، 22 کریٹ۔ تئی اگہ سر 18 کریٹ گا، ٹھیک ہے، ہما ریٹ کہ مارکیٹ 18 کریٹ سر ریٹ پورے بازار سونارانی کرا مثال کہ پہ 1,20,000، ترا 1,20,000 حساب زکات کشی، بلی تئی لکھا زوری، تئی ای وڑ نہ بی۔ تو چہ منی سر لکھا زور گئے، من لکھ حساب زکات کشا نا۔ تئی 18 کریٹ سریں، مارکیٹ ءَ معلوم بکا 18 کریٹ سر ءَ سونار چی حساب ءَ با کنگا، ترا ہما حساب ءَ زکات کشگ لوٹی۔ مسئلہ را شر بہ سمجھے۔ بعض مردم نہ سمجھی وجہ کہ منی آ ایچکا زورگا من ای حساب ءَ زکات دیاں۔ اے وڑ نہ۔ اللہ منا شمارا عمل توفیق بدا۔ اچھی بچت انشاءاللہ باقی مسائل کم کم ما دیما من انشاءاللہ بیان کنا۔ شمارا ہم فدیہ ہم مسئلہ معلوم بو، زکات ہم مسئلہ معلوم بو، صدقۃ الفطر ہم مسئلہ معلوم بو۔ اللہ پاک مارا شما درستان عمل کرنے کے توفیق بدا۔ دومی نمبر منی واجہ دوست براتاں ہر